አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀመረ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shoat@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ጽፉልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ ሰላም ናዓኻትኩም ይኹን ከመይ ኣለኹም ቅዱሳን ኩሉ ሰላም ሻሎም ሎም ማዓት ንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ ብርሃንን ጸልማትን እንታይ እዩ ዝብል ክኸውን እዩ ወንጌል ዮሃንስ 1 ካብ 1 ስጋ 5 ብፍላይ ከዓ ወንጌል ዮሃንስ 1 ፍቕድ 5 ቀዳማ ዮሃንስ 1 ካብ 1 ስጋ 5 ዘን ክልተ ጥቕስ ንሪኦ ከምዚ ክበሃል ሰሚዕና ኣለና ዶ ብርሃን እንታይ እዩ ተደርግዎ ብርሃን ዳ ፀሓይ በሪቓ ግን ዝበለ ብርሃን ንብል ኢና ምስ ግድ እ መፅሓፍ ቅዱስ መንፈሳዊ እዩ እስጋዊ ትርጉም እዩ ብርሃን ፀልማትካ ግብ ዝበለ ፀልማት ዋይ ፀልማትካ ንብል ዘኻ ፀልማት ዝተሓስ ዝርምሰስ ፀልማት ዝርምሰስ ብርሃን እውን ኣለዎ መፅሓፍ ቅዱስ ብርሃን ግን እንታይ እዩ ወንጌል ዮሃንስ ንኣብነት 1:5 ብርሃን ናብዛ ዓለም ዘመፀ ፀልማት ክሕዞ ኣይከኣለን እንታይ እዩ ድመስለና ብርሃንን ፀልማትን ተጋፊጦም ሲ ነቲ ፀልማት ነቲ ብርሃን እቲ ብርሃን ነቲ ፀልማት ስዕር ኣብልዎ ኮይኑ ነወ ክነግረኩም ጎይታ የሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ዮሃንስ 1:12 ኢሉ ናብቶም ናቱ መፀ ቶም ናቱ ዝበሃል ዘሎ መን እስራኤላውያን ኣይሁድ ኣይተቐበልዎን ነቶም ብስሙ ዝኣመኑ ግና መሰል ውልድነት ክረኽቡ ውልድ ኣምላክ ኮን መሰል ውልድነት ክህቦ ስልጣን ሃቦም ብለና ፅቡቅ እንታይ ትኢልኩም ቀዳማይ ቆሮንጦስ ካልኣይ ምዕራፍ ካብ 9:11 ዓለም ኢልካ ዘይትፈልጦ ስለ ዝኾነት እስዕረሉኽ ኢለ ኣሰቂላቶ ተኣምላኽ ክብሪ ሳይፈለጠቶን እዩ እምበኣር ፀልማትን ብርሃንን ማለት ኣንደርስታንዲንግ እዩ ኣብቲ ኢዚ ቨርሽን ወንጌል ዮሃንስ 1:5 እንታይ እዩ ዝብል ተቓል ብርሃን መፀ ናይዛ ዓለም እዚኣ ብርሃን መፀ መንኻሱ ሂወት ክርስቶስ የሱስ እዩ ፀልማት ግን ክሕዞ ይከኣልማ ፀልማት ግን ኣይተረድኦን እቲ ፀልማት ግን ኣይተቐበሎዎን ፀልማት ዝበደሎ ዓለም እያ ርዲእታ እዩ ማለት እዩ እዚ ኣብ መንጎ ፀልማትን ኣብ መንጎ ብርሃን ዶ ዝርከብ ሓደ እንታይ እዩ ምርዳእ እዩ ምርዳእ እዩ ብርሃን ክበሃል ከሎ ምርዳእ እዩ ትምህርቲ እዩ ፀልማት ክበሃል ከሎ ከዓ ምርዳእ እዩ ትምህርቲ እዩ ንኣብነት ፈረሳውያንን ሳደቃውያንን ብትምህርቶም ምልእ ኣቢሎማ ነይሮም ንቅፍርናሆም ዛብሎን ጎይታ የሱስ ክርስቶስ ሰኣተወ እንታይ ተባሂል ተነገሩ እንሆ ኣብ ድኖሞት ኣብ ፀልማት ዝነብር ህዝቢ ዓብ ብርሃን ረኣየ ልቺ ደይብሉ ማለት ኣይኮነን ኮንታተረ ልቺ ባውዛ ደይብሉ ማለት ኣይኮነን ኣብ ናይ ፈረሳውያንን ሳደቃውያን ትምህርቲ ተታሒዙ ዝነበረ ፀልማት ዓብ ብርሃን መን ክርስቶስ የሱስ ንዛረቦ ዝነበረ ብርሃን ይስዕር ክርስቲያናት ዳግም ዝተወልዱ ሰባት ኣብ ውሽጦም ክርስቶስ ኣሎ ብርሃን ኣብ ኣእምሮኦም መብዛሕትኦም ፀልማት ኣሎ ደይ ምርዳእ ኣሎ ድንቁርና ኣሎ ብባህሊ ብልምዲ ፀልማት ኣሎ ሕጂ ፀልማት ኣሎ ብኣማኒ ክንብል ከለና ጋንት ኣለዎ ማለት ኣይኮነን ኣብ ኣእምሮ ተዓርደ እንታይ ኣሎ ዘይምርዳእ ጌጋ ዝኾነ ፍልጠት ኣሎ ብርሃን ደሪህለ እዩ እና ንብል ቃል ከነንብል ከለና ልቺ ኮነን መፅ ባውዛ ኣይኮነን ተወልዕ እዩ እንታይ ይ ትምህርቲ ተረዲእኒ እዩ ማለት እዩ በሪህለ ሃለሉያ ንክእሎ ሪኢኹም ኣብ ብዙሕ እዋን ዘገልግሎ ኣነ እንታይ እየ ክብል ድብላ እውን ኣጋጢመና ኣለ ሃለሉያ ክደፈኒ ብሓንቲ ቃል በሪሁ ሽ ካብ ፀልማት ወፅያ ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ፀልማት ምርዳእ እዩ ትምህርቲ እዩ ብርሃን ከንታይ እዩ ምርዳእ እዩ እዚ ዝቓል እዳበርሃልኩም ከለኹማ ዋው ትብልኩም ሰባት ኣሎ ሓደ ኣማኒ ብርሃን ከም ዝበርሃሉን ዘይበርሃሉን ስቕ ኢሉ ተሰሚዑ ኣለ ኣምላኽ ኣይበርሃሉን ሰሚዑ እዩ ድበሃል ወይ ፀጥ ዝበል ምሽ በሃል ፀጥ ቤተ ክርስቲያን እዚ ኖ ካብቲ ብሳይል ሃለሉያ ፀጥ ካል ኣምላኽ ተረዲኦም ኣይኮነ ኣይበርሃሎምን ሰሚዑ ሞ እዩ ደሎ ኣብ ፀልማ ፅንሕካ ብርሃን ክበርሃልከ ወይበሪ ኣይትብልኒ ኸዎ ጉባኤ ክኸውን ዝግብኦ እንዳተንከባለለ ክሰሚዑ ድግብኦ ስለዚ ብገለገለ ናይ ኣፍሪካን ቸርች እዞም ደው ኢሎም ኣይረሲፍ በሪህሎም ኣቅ ካ ልበይረሰነ ኮ ኢልካ ኣይትኽእልኒካ ትብርሃን ተበሪሱ ኣይትኽእልኒካ ፀልማት ተሎ ትሰምዕ ኣለኻ እምበር ትንገር ደሎ ቃል ኣምላኽ ሰምዖ ከለኻ ኣይበርሃልካን ግን ቅዱሳን ብስም የሱስ ክርስቶስ ሎም መዓል ፀልያ ኣለኹ ብርሃን ኣብ ሂወትኩም ይምፃእ ታሕማት ናይ ቃሉ ብርሃን ከም ዝበሉ ብስም የሱስ ክርስቶስ ብናይ ፀጋን እምነትን ምህሮታት በት ዝበረ ብርሃን ፀልማት ብርድክ ኢሉ ኸይዱ እዩ ኣሜን ኣነ ነጋን እንትኸውፅእ ከለኹ ቅዱሳን መን ኢኻ ክንደይ ኢኻ ኢለ ፈልጥ ብዙሕ ግዜ
غايتا نقول لي بس بزح كبر مبر كاب قال لي يا خو مالتي كل سنه كاب زخو جات كاتاتول ماني خاطر زوج حتى لاف الاف كان منفسكم ما يكونن اب زرق سو قال له ماني خا بهل دعبه خو خمزي دم بلا نمير بز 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 اللي قال له قال مودش ماني خا انا دا على ما وتنيت علم كل السلطنه وعلم كل السلطنه سرج يحزو خير غير يصلحكم بلا ماني خا امانه ولا مسكونه زي مسحقر زي كون ترجم ترجمه له تقال ابا امره يصلحكم بلا اي ايوني اذ نغرو دلو برهان إذا زاروا دلوك برهان كاب قالوا أم لاخرة دي إنما تكن دقل أنت دمار دلو يخونا لكم بي يسوس مدباتنا دحر حبريتا خيقات إليو نايك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون كردسان لما معالتي إنريو نايك زيابير حساب مال اختم دحان سلزخونة نخول سو كتب صحوة دليا اللوخ كنت أدق انتاي كن قبرا لنا زبليو بما سرطو كن فولتون كردون زقبان حكي كل التعينة تصدقي دلو رومي عسراي معرف كاب حدق سا أربعتن فيليبي سالساي معرف كاب حموشتق ساب عسرتن تقميتن اللواتن صدكتين قدامي عينة صدكي ناي سب صدكي بحال سب زغورو صدكي جيرو زوم صو صدكي كال اي عينة صدكخ املاخ ناتو صدكو خينا انكايلو زباكا صدكي بهياب ملكيع امبار ابقد مغزي ابير كتر اينا تخل ابقد مغزي ابير كتتوننا تخل املاخ ناتو صدق مسحبكا ناتو صدق مسرا ايمبر نايسب صدق غزي ابير تنبيت اسياس 64 فقر 6 صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيق قرقيو دربيو قد ما املاخ فنفون يلو تزاريبو وي موزاني املاخ صدق ترى ابقد ما املاخ تر اينا خاب كنت بخميكن قبلا قالشو عتنط بخزارب كم زي كونمو تحنت دخونت نغير كن كزاربكو قطر حدا هيمانو تاو سب مخان هيمانو سب مخان هيمانو تكا مخبر عتقت كم حز هيمانو تكاسي ذا صدق زي ايتو بكانيا انا امنت علني هيمانو تعلني ازي حزي يدلو خو امنتن هيمانو تنجن ابقد ما املح صدق هو بن ايكلني قال اوتنا بتفعلي بيت امنت هيمانو تدلو سبات ايكلني ناتو وانجيل يوحنا سلسه معرف كاب حدا 16 ني هيمانو مراحي ني مصحح قدس ممهر نبي يسوس مصنتا الو يسوس كرستوس كام ماين كام منفس انتري توليدكا بزي حسك يدلخا منقص سماك تقطو اي تخلني كتري اي تخلك تقطو اي تخليلو سمبيدو قال اي نطبي صبق انت غبركو تبلو سبات صبق انت غبركو نبل سبات صبق سناي تغبار اقنو املاح قبلو اوه ني املاح صدق هو بنا غنا كيلني غبر حوارات اسرا مراكب حد 14 حد قرنيولو شموس غبار سناي نيريلو مسح قدس ندخاتاتي موصوت نيريلو املاخ تتغبر نجر تقبلوه منج السماي كتو وصل زي كالجن وانجيل كنجر كا بيتروس با صوعكا وانجيل سمع مجمران عي تقبل ان ودي تقبل له قدسان ثالثاي نطبي اب سلطان سلازلنا اب ناي بيت تمرت خونا اب صراحه خونا اب صراحه علم خونا خل اب حيمانه او سلطان خونا خل اب سلطان مهلاونا نتاني املاخ صدق ايهوبنا منج استاملاخ ايتونا ازد بالكم غبر حوارات 10 بركه 14 او قرنيروس با سلطان نيريز بلاك جين منغست املاح كاتوني املاح صدق قبلك ايت خاله روماو سبعي كامات وشو من عمره فرسيد الشيخ قال لكم روماو سبعي نيوستو دي قبلنا سماي كاتي قال رابع عي نطوي جنزب سلازلنا اب جنزبنا سلتوكلنا سلتمكحنان مجنزب دتو اب هابت دتو هابتن جنزبن طريت نواتن اتمنو ابرح اور واستو صق قبر خيل خون اب زحت صار هيوت منغست سماي كاتو كاني املاح صدق هو بكاك ناكدني ماركوس عسرايم عرف رأيوخ بحموشة جميركم تهاب كام سبعي كل دخاتا الشيط كاسا عبن سولو انده حزان خدا يزبلوك يسوس دحرق تزارب عرأيو اب هابتم زو كولو قنزب زلووام هابتي كون انتا تسالي ادلو اب قنزبوم زو كولو خمزد خدا سبعي من قستا املاح كم زياتو نقروكم على الخلو قدسان حموشاي نتبي حموشاي نتبي انو بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مارت حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو عج اودي قلناس كيتونا خلي من قصه ما يندبل نو نو مصحح قدس وانجيل يوحنا صحاح مشي معرف شاد شاد معرف تاع يدبل كزارو كله بجلصي ود زلوه حيوت الله وانجيل يوحنا 3:36 ود زي بلو كن قطع املاح قبل علي نبر نبر ني حيوت كتو ايري اني وانجيل يوحنا صحاح مشي 24 9:25 حمشن قال يسمع بتلا اخن اذا امن نايزل علم حيوت الله تدسمع عني عليه سمع بذل اخن اذا امن عايزل عالم يوت علاته ده حرت زربا زربا قويت يا كرسوس اتي ود املاح لذي امن جن درو تفريد ولو وانجيل يوحنا 3 ك 10 15 17 شعته بود زي امن حكي تفريد ولو حدا معلتي كنا
أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلصي تفريد والله ما عدل على وده هو خمسة فرزي أنا تأخوت سلزو قدوس عن تايني بلالنا أيمن نايكزي أبير بيتسب سمعون زبالكم بملؤكم ني أملاح عين تسرك دا خمي كرنا هنكبل عن خيل أستوى علو تاي لكم عن توي تقدامي سريح كاتم تايا موزوم تسارك أنا دبهالو خدا تبو موزوم دسارك سانا يزقو برخل تبو كابسب نسب توادا ديرو تحدي حيش خون سلازي ما تحقق رسائله ونايسب تصدقي انت هاي الوقت زي أبير أبزم درس تقبل تصدقي الوقت زي أبير يسمعه يري أخا عسبه خالوه من قست سما يدا أكل أبتنا زي أبير تعدا زفان دا أكل أبتك زي أبير فت سما بزيك رب رحان تقومي تقول له كتوا كايك إلنيو أو كبيديو كبيديو حنتق لكم بلكم إيوب عسران حمشتان ناتو خبدت كرد أنامو أو قد سكاخت كرب كم زي تخيل أنا قرر كم زي كأل نسخاتكم كتقربوا خم زي تقولوا سب نبع أطوري لخ أطخم زي كأل بسنا يتجبروا خونة بناتهم من كسر أسك الرئي أيوب إسران حمشين كاب حدا ملك رعد ناتيو أب أريام سلام يجبر نسراوي تقصرهم زي كأل من الله برهانو زي برق أخماني سب دعاء كميل كدم أملاك تصدق ولد سبيت خميل نسخ خون خال أشون قايد سب زي حسقة ود سب زي إب إبسي إنه ورحو قدمي قاعد برهن قاعدتونا وكان مستريات هيكونان Oh my God Oh my God Oh my God كوخب كمان وكان مستريات هيكونتين لك برهانات بمول أنزل ديمي قندر رأي أخوانا وكان مستريات هيكونان يعني انتك زي أبير حد يعتني برأي مسترياتين أين أي سب أين أي سب كوينة أين أي سرنا يتغيرنا أي تخيني خمان قصة أملاك تاتو منتهي داني أملاك صدق طريب لتوكا تاني أملاك صدق خدا أغمي كنكبلا زي أدولكو يسوس وانجيلو هانس عصر تربعة شدي شخم زيلو أنا من قدي حقي هوتي بزي بأي كأتوا دخل سبيل بزي نقركم بمولو كأتوا دخل سبيل لني تما قد أنا نعونا باي سلو زيو ماتي واس عصر تحدي إسران شمونتن أتو متو تسعرو انتهي كنقبر نتسعر من قستة سماعي كتأتو انتهي كتقورو تسعرو سلك أملاك كتكبولو قد أملاك كتريو أبزو مدري تسعرو زلهم أي كأني لو نباي نوع مجمري أنا خبرفكم سلازي قبرها وراء تاربعة عسر تغلطة بقوقو كندحن النخال أبتحت سماي نخال أيتو هبن مو نخال أتمل كال كتو أتمل مدحن بحادة خالق كتو يلبون سلازي اكزي أبي ربو ناتو تصدق المن هو نودو هو تايلو هبل لي تقبل لك كذبل ناتي تصدق هبو مو بقا تا انترفيزا ناي سماي مقتويت ناي سماي ناي أبو تصدق أتر ملأ تخري أخلو فتا أبدك سماي سناي أبو تصدق لك كاديو إذا أنا أبوت صدق خان مني ونودو هي ونامدري نستقبلك كذبلها بالليل لو ما أنا يسوس قبول خليه سر حي فتصن قبرني إني تلك لك يسوس سلكم زموت كان كم تسأل كان كم تتسأل كم ميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم دحريلك شو نشعو تاني أبوت صدقي نبلب خخت متيع سماينات كخون أبينا أبوت حليهم إذا الزوزارة ود الله بملؤه ناي ولا حد بيتأمن توكل أكونن ناي تمسح حقي زا أنا تصلي يا دلله تقول تصلي زا ما عاد يتحلفكم بليس كذكروا بحماء عيد اللني زا ما عاد زي أخذ ذكروا هي وزر خبكم لا ما عاد تخين أخذ ذكر الدليل كم زبولو قويتا يسوس يمسكنا كله قال كه سمع جزيت الذهب كاني أنا حتى أتنيه يناخه نسخة سلي كتبل كم سماي كم زمت عكا كم تسأل كا كم زموت كان تسيكون أبيمان أملاخ كم زلخا وملؤ لبي أمن بعافيك يمسكر الله ويتا يسوس هوتك كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داقم توليد حتى فترت كوينه بسم يسوس امين زغبر كاز باملاخ يسوس كريستوس اب تولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيد نيرو اب لوقاس 173 ترينا 74 تنكس 75 بقدسنا بصدقن بكل علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو إنا نكريستيانات موغا تدالو كابت بوزوح غالشو عتفلات عطات لو مشهد كزاربي قطري حادي نكريستيانات موغا أبهيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنو زحز سيطان زدالو واتمت فرحات زبهات إيو ألام لاخ مسردقن نفرحات نايقا زارو سملسة اللوو أكزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كابتريو تداغاغامي وي كابت سمعو وي أبحلو في تاريخ كازو ودكاين ناكالو سواتو دكتن
أرجمتيتي نقدميت كي تخيط ما أسرت تجبر في العصايو كاب سيطان زب دالو وتمد نيفر حدقن هزب أملاك نت أزوج أول ما جدي الله ما تحق زارب كلهم قدام يوهانس أربعة عشر شمونته فرحات سقايت رايدو متسئل نسق إذا بركاي كتاب فقرة في السمت جنا نفرحات أو تيات بارو مالت في السمت الملئت إن أملاك فقرة ردأته أملاك كم زفقرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحلفون تسأل كم زي هو زعمن زر الدان سرجن نفرحات منفس الجسو كم فقد أملاك نقدميت النقد يزاربن يقبرن يسرحن يقلقل برب حلو تاريخه أي تحز كلاي الكريستيانات عتيد الحزم ويد ما كان من قصيت أنزلك كفلات أكونني أزبل وين كونني أما تحقق دوس كلاي قرنتو صلاة شدشته مشي أزعل قلوز نبرة أزعل قلوتن حققات بملاءن كونني خمس نبرة يوز زارب ويد ما تأزعل قلوتن كونني أزعل قلوتي لولو ما تحقق زارب كله كونني كترجمه كله فردي مالت كونو بست زارب كايو جيجا بز حسن كايو جيجا بز جبر كايو جيجا ويد خامن ودكتن النات الساء داي سبات افتخاري خوني حدا حدا جيزيون سبات ممعران لكيمو ويد ما اندقى زارسها امرها طرمونت دا قبره زي ساقيكا خوينو يخوني ناكايو متحاك زارب كله رميشو منت حدا انكلتن التوم اكريستوس يزلو كنيني يبلو مكان مبالو هاور اب اولوس اب رميشو عطي اسنان ارباتن اسنان حموشن حق املا تزاز املا فقاد املا كقبر زي مخالو تداقا قامي موداقو وي انا مقدر سب انت ايخ قبر الو كم تساقيه دحر مرأي امرو مشو من تحدقن من فسق قدس ماسي خمزيلو نتوم هيوتوم اكريستوس تصورت كناني يبلو من الو مغنياتو كريستوسيوس امسكال نعين نعاقاتكم منكم الحنس ابا ابو سلو تخننا رومي شو منتقب حارس قع سلسته امسكال كابلنا مسح قدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكم ينوئيو كريستوس ابقن ما املاح سلز رأيلك كريئلك خلناتك مستيات ويكزيابير املاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى اخلو كريستوس سلز رأي اي تخنن نخا حسكا يزلقا يوت نات كاي كونن ويتو ينات كاي يوت مخنيات حات يتني قدام نا كريستوس يوصل زوننكا اي تخنن نخا قال يسمع بتز لاخن زامن نا يزل علم يوت اللاتو كان موتنا بيوت ساقرنبر نا كناني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوس ار ايو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن سيطان وغن سب كوينو امرو خاندا متخسكا دم متنفس كنز والله اي كنن يا كريستوس ترى الي والله حدا نغير تردا متعاك زارو كله تميت سياسه 40 سنه سنه اسهل حموشن انا ايه سلا رسيله غبن كاز خول دهر حجي اي ذكروني املاح هل سغريت هذا حدث كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرا دي كونس كم زرس رسعي وايو حساوي شيطان سبات حسوتي ام املاح بينو حقنيا خوين ترغبيو اي تكونن اي تكونني كاب زلخمو تسو سلامنا اخاتكم ثالثاي لكريستيانات شيطان نموغا تتقمل فلاطا ازيدس حق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقول لوتي بركد بل عتقيتو زحزم أبجلا أول من أفتح مجمر حد يشيل خونا لجزي استك أمر نبر مسارحي حسابي إذا ما لت نمن تاي حما حاسب كا نمن تاي تونكل حاسب كا نمن تاي كفاء حاسب كا نمن تاي حاتيات حاسب كا بزبل نخرستيانات حموش يشمي بوم نقول يوم أجرن تلك مالتي بلوم نقول يوم جنا خب حقيقة كايت أرخان مالتي بلوم نقول قال يوم زي عبا خون كاي خاي بلوم نقول قال يوم نازر من فصل الكمبر نقول قال يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون يدخل خان من تايست حسبيلو يساق يوم كنا جربكم زفترة أربعة خب حدس أربعة أيلنا قبل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي عدي كاتوم صدلي خاتوم تكونن أبز ودق تعلم سلا زلها نجدني حساب كم تأكى كهم بس وعلو ما كيتن كفن وش إيه كبل زخل سب كم زلة كم زلة لك نجدنا أبز ودق تعلم حساب بعلى خاتوم صدلي كونه حساب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته قد كفتها عمت أتلاك سلا زك زي أبير حلف أبو صدق بزيد حقوس كم أكى كريستوس نتركي فلتو نحاتيات كأ يفلتو دمارات أصلا كهم زخنة انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حسب متك حاتيات أي كونن أي عد كيون زبترة أربعة تقب هذا سك أربعة أي الحساب متي وأنا أبي القتلو أملاح تزاربو إذا حساب زي أي لو هو كي تقبلان كي زاربان تيدا كت جزء يقبل أكاي كم يجرا جنا سبات
حساب كابي وتم كأني استقبلوا سلست ودخ مرد أتالله بالسميس بالسميس كولي وعلو أي كون يخلو أي كيدنيو حجيس لزخنة كم على سكاي كلاي قال قال ساينس عالم ودي سب كاب عرف كسر كله 7% حماق إذا حسب زملو غبيهم كلاي كابز قرب بكم نجار أوه إذا حماق حساب بمس أنا السحال لخبم بعد أبن السحاق نبريها حتى أتى إلا نيو سالساي قبلهم التحمق حساب حاسبني نو واي كتحاسبي خا يسوس كسع زمت بيوت سعزن لها حمق حساب كمتيو كنت شوم نصو تراك حاسب ده اللي اتيل كاني ايدي كم برالكا نسامعي كتكيد تاري كوين يلن افزا ودقت عالمي خادن لها كما يركا سعر تيل كاقن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابيل يلو قايل ابدقل لا تحساب حساب متي الله تقبار دقت بيكا لحاتياتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبات دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل يقرب للي سوالك سلي خادي فاسس إسرار بعتن سعد زور قم سلو زلو نحاورها تنت سهت أقم يبل كان بزمت أكا حساب قن أي تكنن زيادة خلو خاء أمونغو حساب أمونغو أردن دلو فلي كان لا يجيب متحاف كزارب كله غالا كورنتوس عسرى معرف أدربعتن حموشن مسفلت أملاك تتعرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زيت عرد عردي نفرسو اللي إنا أي بلا اللو حد عرد اللو حد حساب اللو عردي كسرح كله بحد أمني كونن بحد يكلي تسلس تربعة أمني تداراري بخم سرح حساب ناب عرد سرح اللو مقدي كداماي كلا أي سالساي معلتي نا تدقا قمن ناكو ما ساكيمس متأخا عرد خي تسرحو غلو أفرسو إخا كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهابه كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بملوزي ناوش كايو إذا أرزقها بهوت كا تفرس يخد كريستيانات ربع عينت فلاتات على إسدو زي تبارخ كالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برختي أطول تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت قلقلكو برختي قبعني زبلو أي أتونيهم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حامت أقل قلق كان دي أي بارخن دي زبالي سب أي نيرو قلق قليهم بمبع لقاس أسر شمونته أنا خمز بقوني دي الله حاتي أتني يكون كن كم كالو أدكا يكون كن كلتشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسك إيه دبها البرخت وات إنا نفوت قال سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أو قويتها نوح بمثل لهم بمتأمم تراي برخت كتب بيز دوني سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أب قويتها سلزي قبركو سلزي قل قلكو نيا قل قلو الشم سلزي بالله كم زقب باقي هو سلزي اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاود كتاي تبارخ إيفيسون حدا سلسته قدام بيتروس سلسته شعاته جلاتيا سلسته عصر سلسته عصر تربعتين برخت دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أقوم ساعته خطر خبمبر بسناي كان بود كت كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخت يل جن أين تصوم؟ أين تصلي قط أملا خير لما رتاع كونن؟ كن تصومن كن تصلي كا زقبرنا نجر جرنا جرم مركب ديكونس نأملا خدلنا فقري نزب أملا خنرسنا زلنا ها نيم عباي دليل تديكونو بوز ما تجلى فليخو بحجز ما هذا تريلن تديكون كرستوس نهون تتسألني بلالنا مستر برخات كرستوس يسوسيو عبد خامود كدلهم إملكتنا ده أوى ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمر فلاتا حلف تاريخ حلفي ما تعرف كلا قرن تصحى مش عسر شو عتة بني كل حلفي إزبل كل حد يشكوينه أن قايدون عمد كل تعمد دحرى سلست عمد نايت مالك وحلفها فيليب سلست شعاتك سبع عسرته دحرى يزل لنا حدكو نبتك أدمى يدل عصب عوض بكريستوس يسوس يقوي اللهو زخدل دل ما جدي كريستوس يبهل زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بخرستوس تشافنا سبنيرو سلازي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو ذا حسب كايو ذا قبر كايو ذا ودك كايو ان على الحجها الو دفرحك منفس بعلو غني ابا امرها متيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنوس خازق با حقي نايت مال بزي حدا ذكرك
تديت مرعوان يركن عآ تديت مرعويون يركن عؤ أبزعد تديت متن يركا أبتعد تديت نبر يركا أبسرح تديت أتون يركا إذا بزنس تديت جمران يركا أزويت غسيان تديت خيد يركا أبسفرة تديت عين يركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون يركا مسكستو زقبر كه جيجات تعسها بعنتي تحبتي زبل إذا نامت أكسر أكيد فقدلو أبكد ما يزلوا يا عبي دحر يزلوا نحدك وقول الله والله أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستيانات كساء تخفو لتكمل مجدي حلم مفرر أحزن لو تنبيتني كاب تزجر مكم زخوانة يخون تنبيت كون النبيات كفارة رح تجميرو كاب أملاك كم زي مخانه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كونو كلايت ميتوس حدا خار بعد تقصع شو عت أملاك منفس تبعت فقر رأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلا زجدب زبله تدقير كايو إلو صعبين زنقر زفراره كاب قبائه هون خاطر سب مستفلا خرعاد زوت تقولينه كاب أملاخنا أملاخن با أملاخنا كورنا كلاي كاب حلمي سيدان حلمي طعمي تكمله سبات كموتوا أبو أدي حاو حبتي أزمات كموت يرئكم كدهو خلهم كت أميو كاب سرح كتب بارو كتشنقو كتب باسو كقدو خل سبات كريهم كلهم ملو ما عندي نزنقر تتقبلكم ما أكسس ركب نقول تسيكم كم زبلوا حنتقال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاك إذا حسب ليس نايتلكم مو فريسو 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 أي ترى أدو زي أبي هير زعلوكم إذا حسبوا أبزيد الله أملي كلن أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل فلت زيادة خلوا جن حلم كبر بعتي بقص قدامي ملوم على تخت حسب وزق وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن ملوم على تحسوز وعلك كلاي أب إيو شابني معرف حلمي وياي سيد أن حلمي يسددو سالساي سجاه زدليو إيو واتك وديهودا حدا شمون تنشعتن يحلم إننا نول الرخوسو أما ترى شقة أمات يوز حدا معرف أب كل أب زفترة سالسا شو عتن جمرك أملاك حلمي يلقى ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر ثلاث أربعة تجت هذا جا من تحليم كايو أمم بتخكل تذكره ترى أخونك مسكال أملاخ سنة تقول تقبله زيادة خلقن ما بجسي ناتك ناتي حلم زي كونه إزقالي أزقال دويلك نجوز حلم كايو مستساك قطر خونا نجو تزارب أملاخ إذا حسب ليس النايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دوق أدم سلس على إزمته. صلوت كا أيتم اللسان نمن تايدا أدون جيزبلي. لو مي صلوتكم زدون غير له. يصلحهم من زخون دول له نن بين زخانه. بليز سلست أنا قرسم عن الزيارة. قدامي أمينكم صلحهم وسيدان. أبكبابيكم مليسو أنت أرت نجري زارب زقبرن. من أتو أنا زأمنكم متان كفرس. بك داني سلست عصر شو شيء. مس أتو سيدرق مس قدرني قول شو أت شيء تحوك أتلوه. نتزأمن هو متان كمل سوه. لز دوبل عطت الله خيو كلا أي كلا أي إخزي أبير أملك كم فقار زخانة قلتي تصلي سمع كم فقار يتصلي خي تشج برا سال سال زيادة خل لجن أنتو دوم جخم قال أملك كم فقار أملك كم لب أملك تصلي خا سلزف كركاي متحرك زارو كله الأزار ميتو نجيره نو يفكره نبرو مدوم جي إزيل عنده دوم جي كاسي يفكره كله مالتي هنات علي إوازي كون إخزي أبير سي كم بعل ساميل كاب دانك سابي إرشبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيلس اللي إيوازي كونك زي أبيسي إسرائيل جبت عند بحالا كارتا أب علم دو كبلي إخزي أبير أملاخ نيسا أبراهيم إسرائيل حمشان عمد كدونجيو خلوا زرعها أمليو أجوخاتكم أنت دونجيو مدري دقوز سباتين كابخون كابت ألوتكم دول لدو أمقوا دونجي سلام هيوات كازلوت ناب كرسوس أمنت أميو تمرت مسحف قدوس كيبرون كتمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتاتولو تخيلو اتقدامي بمقادي إيميل ناب كيبرون ministry school at gmail.com نايمم هاد ليتكم مسلاقكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدادلكم اتقال اي بمقادي دعرقز kiebronministry.com اتيخوم بممزقاب كتمهارو تخيلو نزبلة صحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوي تمتحيت برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسونا سلام كما يتنحكم كبرات تخطات المدبنة متحقق نسك زارب كله أو قبرها ورد عصر تشعاته
جست فقد عسرة في الله كأ فقد عسرة طريقهما كم زيل نخل التعمد قال أملاخ ندق أتسأل خدبل أفقد عسرة وتجن قال أملاخ ندات الزرقحة ندعب يا خديبي قدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاخ زاته وانت زرقحن أماني قال أملاخ زاته وانت زرقحن قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكام زين قبر قولوا سير بعت عسر الشيء إذا نبغاكم تنقرد بدابي نبلدك يا قصكم كم زين بب قبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم زين بب قبروا إزميلو مقدسان سكام زين قبروا أبيتي كتكاتا تولو كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحة مرتن بحجي خاقب صباح لنوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبيتيب أبوستن حنش منكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أيح ملكت أو قوة بأقوغ أخمتصاكم كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متان كمتصاكم تا دول كاتفاتوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخ آتيكم تباريخ